دروت درہبات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے وش و دراہ سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگنداتت۔ شرپمند مرچی ما گپ جنیں شعر ءِ ارزشت ءِ باروا کہ شعر ءِ ارزشت چی انت؟ مئے چینل یک لبزانکی سرجما، بلکیں یک لبزانکی چینلے، زند ءِ جتا جتائیں تکاں مردماں گوں انٹرویو کنیں۔ ما وہد وہد سرا لبزانک ءِ شعر ءِ ردانک ءِ سرا ہم گوں شما ہما کہ پرارزشتی ایں گپاں گوں شما شیئر کنیں۔ گڑا بیا رویں وتی سرحال ءِ نیمگا۔ مئے مرچیگیں چونیں یہ سرحال انت کہ شعر و ازم ارسطو ءِ نگاہ ءَ، کہ ارسطو شعر ءَ چی لیکیت، آ چی گوشیت؟ دوستاں، ارسطو انچو کہ فلسفہ و سائنس ءِ پڑا وتی زانت و زانشت ءِ بور تاتکگ ات، ہمے پیما آئی ءَ شعر و ازم ءِ لیکہ ءَ را ہم مہر و محکمیں بنشت و بنیادے داتگ۔ ازم ءَ را ہما پگری و نفسیاتی جوازے بخشاتگے کہ افلاطون ءِ ہیال ءَ گران و مشکل ات۔ اگاں چہ نگدی انداز و دابے چمشانک مارا ہومر ءِ کرا ہم گندگ ءَ کئیت۔ افلاطون ءِ لیکہانی تہا ہم مارا نگدی لیکہ گندگ ءَ کئیت، بلے اودا یک راستیں وڑے ءَ مارا ازم ءِ دلبڈی ءِ ہاترا یک توانائیں معیارے، بزاں اسٹینڈرے گندگ ءَ نئیت۔ ہو، افلاطون ءِ کرا شاعری ءِ ازم ءِ باروا یک پدریں لیکہ یے گندگ بیت، بلے آئی ءِ پدگرد بزاں رد عمل چپ انت۔ اولی سوب آئی ءِ یک مثالی و ربیتی لیکہ یے کہ آئی ءِ ارش ءَ آئی ءِ لیکہ ءَ ردگ ءَ نشت۔ آئی ءِ لیکہ کہ استان ءِ تہا شاعر ءِ چے بستار و کار۔ وہدے کہ افلاطون ءَ وتی مزن دروریں استان ءِ نقش و سیمسر گیشینت انت، تہ پرمانی دات کہ شاعری عقل و زانگ ءِ ہلاپ انت و فتنہ پاد کنت، پمیشکا اشرا چہ شہر ءَ درکشگ بیت۔ بلے ارسطو عملیت پسندے ات۔ آئی ءَ گوں افلاطون ءِ مزن دروریں استان ءَ ہچ وڑیں کار نیست ات۔ مزن دروریں استان ءَ چہ گیشتر آئی ءِ کرا شاعری ءِ بستار انگت مستر ات۔ آئی ءَ نہ ایوکا افلاطون ءِ لیکہانی گوں جوانی پسو دات، بلکیں ارواہ ءِ تاہیر و نفس ءِ دودمان ءِ باروا ہم پگر جت۔ ہیال و وجدان ءِ وسیلگ ءَ سما ءِ شایگانی ءِ گپ جت و ہمے نکتہ ءِ سرا بوتیکا ءِ بنیاد ایر کت۔ شعر و شاعری ءِ ایراد و نگدکاری ءَ یک نوکیں رنگ و دروشمے دات کہ ہمیشی ءَ ہمک زمانگ ءِ نگدکار و زیبائشت ءِ زانوگراں ہیال ءِ نوکیں مستاگے دات۔ آئی ءِ پد ماں پدیں رندگیریں منانک رد کت انت۔ ہمے وڑا آئی ءِ کرا رندگیری ءِ لیکہ یک ساچشتی عملے ءِ شکل ءَ دیما اتک۔ ارسطو ءَ نقل در نقل ءِ لیکہ نہ منت۔ نقل ءِ گالبند آئی ءِ کرا یک جانداریں لیکہ یے ءِ دروشم ءَ دیما اتک۔ آئی ءِ تہا جوزگانی دلبڈی، دلگوش ءِ بن چمگ و دل ءِ سلہی ارزشت دات۔ ارسطو ءِ لیکہ ءَ ازم ءَ را ایوکا لہتے رہبندانی لکڑ ءِ تہا بند نہ کت۔ آئی ءَ اے بنگپ ءِ تہی قدر و قیمت و بزانتی آزماناں تاں برت و شاہ دات۔ آ گوں افلاطون ءِ اے گپ ءَ تپاک نہ کنت کہ شاعری بنکی راستی ءَ چہ سے منزل دور اصل ءِ نقل انت۔ ابرم آدینک ءِ پیشداروک انت۔ آئی ءِ نزا عقل ءِ نقل ءِ کنگ وتی تہا یک انچیں ایر کشگ بزاں جذب کنگ و دربرگی ازمے کہ بنی آدم ءِ ہیال ءَ مہمیز دنت و راستی ءِ پیشدارگ ءِ لائق جوڑ کنت۔ جوڑ کنت۔ انچو بزاں ازمکار ءِ چم سیاہ و تہاریں جمبرانی تہا ماہ ءَ شوہاز کنت۔ اے حساب ءَ دو چیز ءَ ارزشت است۔ یکے گندوکیں چم و دومی ازمی زانتکاری۔ آزمان ءِ دیما ماہ ءِ بوگ ءِ راستی ءَ۔ و اے راستی ءِ تجربگ ءَ گوں ہیال ءِ کمک ءَ و مدت ءَ کینوس ءِ سرا ایرگیجگ بوت کت کنت۔ ہمے وڑا ہما عکس کہ کینوس ءِ سرا ودی بیت، ہمائی ءَ راستی ءِ نقل و گوشگ بیت، بلے نقل ءِ نقل اناں۔ ازم ءِ چوشیں جوانیں نمونگ اے وڑا نہ ایوکا مئے ارواہ ءَ تچک ءَ تچک سماران ءَ مارشت و جبزگانی شایگانی ءَ ودینت، بلکیں لذت و وشی ءَ ہم گیش کنت۔ ہما تجربہ کہ چہ راستی ءَ سے منزل دور بہ بیت، آ اے وڑیں تچکیں سان و اثر دور دات نہ کنت۔ ادا اے پگری پدندارگ ءَ را وتی چمانی دیما آرگ ہژدری انت کہ افلاطون و ارسطو ءِ میان ءَ اڑ ءِ بن انت۔ افلاطون ءِ مابعد الطبیات ہمے دعوی ءَ گوں ہمجتک انت کہ اے دنیا کہ ما ایشی ءِ تہا زند گوازینگا ایں، ناسرجمیں راست و ناسرجمیں راستیانی دنیا انت۔ ادا مارا گوں اصل ءَ ہچ سیادی نہ، بلکیں گوں اصل ءِ ساہگاں سیادی انت۔ افلاطون ءِ گوشگ ایش انت کہ عقل گوشیت کہ ہما چیز کہ دائما بدلیانی تہا انت، آ راست بوت نہ کنت۔ راستیں چیز ہما انت کہ آ ہچ رنگ ءَ بدل مہ بیت۔ راستی ہما انت کہ ابدمان انت کہ نہ ہچبر بدل بوتگ و ننکہ بیت۔ آئی ءِ سیادی گوں انچیں دنیایے ءَ بہ بیت کہ اودا ابدیت ءِ بادشاہی بہ بیت۔ صوفیاں ایشرا عالم لاہوت ءِ نام داتگ ات۔ عالم لاہوت ءِ تہا ابدیت حق و راست انت و جنزگ و بدل بوگ دروگ و باطل انت۔ ما کہ وتی آتراپ ءَ ہرچی گندیں، ماریں، اے درست ادارکی انت، فرضی انت۔ افلاطون ءَ اے دنیا ءِ رنگ و بو منتگ انت، بلے آہاناں قبول نہ کتگ، چیا کہ اے درست چہ راستی ءَ سے منزل دور انت، اصل ءِ نقل ءِ نقل انت۔ دنیا ویل و ڈکانی آماچ انت۔ ازلی حسن ءَ وہد و جاگہانی پند و کشکاں و عقل و زانگ ءِ لاچاریاں باز دور برتگ انت۔ تاں ہما وہدا کہ ما جہان ءِ زانت و زانگ ءَ دور ایں، اشانی رسگ مئے بہت و نصیب ءَ نہ انت۔ شرمنداں، اے مئے سرحال دیما روان کنت، تہ بیایت آؤکیں دگہ مراگش ءَ گوں ما ہمگرنچی بکنیں، ہمراہداری بکنیں، تاکہ ما اے سرحال ءَ دیما بران بکنیں، ارسطو ءِ نگاہ و اے دگہ زانتکارانی نگاہ کہ شاعری چی۔ اگہ شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ انشاءاللہ ما سبسکرائب بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاک ہاوند ءِ میار۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔